السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیها روحنا فتمثل لها بشرا سویا۔ قال انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ سبحان اللہ۔ چہ اللہ ءِ قدرت ءِ عجائباتاں یکے وا سیدنا یحییٰ علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش۔ یک پیریں پتے، یک پیرزالیں ماتے کہ کل عمر ءَ ہچ بر پہ چکے ءَ امیتی نہ بوتگی، ہمارا اللہ پیراں سری ءَ چکے دنت، آئی دل ءِ تب ءَ۔ تعجب شو، بلے گاریں چہ انسانانی واسطہ عادت ءِ خلاف ءِ کارے۔ بلے آئی بل تعجب ترین چیز و اللہ ءِ قدرتانی ندارہ ءِ خاطرہ مسترین نشانی آ نہیں، آ اشیں۔ اے قصہ ءِ تہا، واذکر فی الکتاب مریم، تو وتی کتاب و قرآن ءِ تہا، وتی ذکر و بیان ءِ تہا، وتی تفسیر و تعبیر ءِ تہا، وتی دیوان و مجلس ءِ تہا مریم ءِ ذکر خیر ءَ بکن۔ بی بی مریم رضی اللہ عنہا۔ اذ انتبذت من اہلها مکانا شرقیا۔ یک روچے ہما وقتی کہ آ چہ وتی لوگ ءِ مردماں یک کر بوت و وتی ہما پل و پسیل ءِ رودرہتی گورا یک کنڈ و کنارہ ءَ شت و ہمودا پردہ ءَ جت۔ مقصد ہم وتی تنہائی، تاکہ عبادتی، تاکہ ذکری، دعائی و نمازی، چیزے کہ آئی تمنا و وتی آرزو۔ فاتخذت من دونهم حجابا، یعنی چہ مردماں یک پردگی آئی پہ وتا جوڑ، چینی کہ کس آئی کرا مایو تو مایو تو کسی ار مگی۔ ہمے حالتی تہا کہ آ چہ مردماں یک کر و گستا ات و یک پلی و پردگی تہا ات، فارسلنا الیہا روحنا۔ ہمے حالت و فرصت تہا اللہ فرمائے کہ من وتی قاصد آئی گورا دیم۔ قاصد سیدنا جبریل علیہ السلام۔ من جبریل آئی گورا دیم the, فتمثل لها بشرا سویا۔ جبریل علیہ السلام اللہ فرمان کن کہ منی کلوہ و پیغام زرت و آئی گورا شت و منی حکم مطابق آئی وترا یک برابرین و تنومند و وشقدیں انسانی کرت و بی بی مریم دیما اوشتات۔ چہ کہ فرشتہ شکل تہا آئی گندگ پہ بی بی مریم مشکل۔ بہترین کہ آ انسانی شکل ءَ بہ بیت تاکہ بی بی مریم شری ءَ متوجہ بہ بیت و سرپد بہ بیت کہ آ کئے، چی ءَ و چی لوٹی۔ وقتی کہ بی بی مریم اشرا دیست، گوں گندے، قالت انی اعوذ بالرحمن منک، تو کئے؟ من خدا پناہ بدن چہ تو۔ چونیں نیتو؟ خدا پناہ بدن چہ تو۔ چہ من یک کر و گستا کو، ان کنت تقیا، اگر تو متقی مردمی۔ تقی اکثر دانائیں مردم، یعنی اگر سالمیں مردمی ہے، سلامت ہے، گڑا اے چیزا بزان کہ من و تو دوئیں پہ تقوایا اللہ ءِ رحمت حاصل کرت۔ خبردار، خدائے ترس ءَ وتی دل ءِ تہا بدار و اللہ ءِ امر چی ہما کار۔ اللہ ءِ امر ہمیش کہ منی کرا میا یا کر بو۔ فرشتہ ءَ عرض کو کہ بی بی، من دگہ نیتی و قصد ارادہ نہ داراں۔ گوشتے کہ انی، قال انما انا رسول ربک، بی بی جان، من تو تئی رب ءِ قاصد ہوں۔ بی بی مریم ءَ گوں حضرت جبریل علیہ السلام بانی خبر کتا۔ بی بی مریم ءَ سرپد بکن کہ من کئے و چہ مقصد ءَ۔ و عرض کو کہ ما اللہ ءِ قاصد ہوں، اہتگوں تئی گورا، لأهب لك غلاما زكيا، تاکہ من ترا چہ اللہ ءِ طرفا تحفہ و ٹیکی بدیاں، یک سرپدی مردیں چکے۔ پاکباز و پاکیزہیں مردیں چکے ترا من مستاگی۔ و بی بی مریم رضی اللہ عنہا ءِ پریشانی و حیرانی انگت گیش بوتا۔ فرمانی کو، أنى يكون لي غلام، منا مردیں چک چہ پیما بیت؟ ولم يمسسني بشر، کہ ہچ پیمیں سانگے و سودائے و ہچ پیمیں ازدواجی زندگی منی نہ بوتگ۔ یکے گوں من ہور بہ بیت و من یکے لوگ پانوک بہ باں، یکے چکانی مات بہ باں۔ و الحمدللہ ولم أك بغيا۔ اے عمرے کہ من تنے جاہے گوازینتا و رسینتا، یک پاکبازیں زندے گوازینتا، اے پیمیں زندگی منی نہ گوستا کہ آئی تہا سبکی و پلیتی و لیگاری نسبت۔ اے چہ پیم؟ دیمتر آیتاں گندے کہ اللہ ءِ فرشتہ و قاصد سیدنا جبریل علیہ السلام و بی بی مریم ءَ تمامیں ہبراں تشریح دنت و آیاں گیشینیت و گوشیت و دیمتر حالات دیمتر درساں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.